السلام عليكم ورحمة الله تعالى. بونجور، في الفيديو الثاني كنا شفنا كيفاش طلب نصيحة، دابا غنشوفو كيفاش تعطي نصيحة. Si tu veux un conseil, je le te donne volontiers. إلا بغيتي نصيحة، على الراس والعين، على الراس والعين. Bien, on a déjà vu comment demander un conseil. بحالاش طلب نصيحة، اش كنقولو؟ Que puis-je faire? اش يمكن ليا ندير؟ Qu'est-ce que je peux faire pour? Oui. Que faut-il faire pour? Qu'est-ce qu'il faut faire pour? Quoi d'autre? Comment tu peux me conseiller pour? كيفاش تنصحني باش ندير؟ Quel conseil tu peux me donner pour? Oui. هادو كاملين des expressions pour demander un conseil. Donc qu'est-ce que je peux? Que puis-je faire? Que faut-il faire? Qu'est-ce qu'il faut faire? Quel conseil vous allez me donner? Est-ce que vous avez un conseil à me donner? Quel conseil me donneras-tu? Donc que faire pour? Que faut-il faire pour? Je vais vous dire, Oui, bien. D'abord, on va comment donner un conseil. Comment donner un conseil? On commence, Inch'Allah. Bien, donc je vais de la demande de conseil. Que faut-il faire pour maigrir? Je vais vous dire, que faut-il faire pour maigrir? Donc, أول وسيلة كنستعملو هو الأمر. غنعطيكم واحد الرابط ديال واحد الدرس ديال الأمر. الامبيراتيف. الامبيراتيف الامر كنقول ادخل اخرج لا تفعل افعل. لو الامر يفيد الدعاء، يفيد النصيحه، يفيد الاجبار. مثلا ملي كيقول لك الله اقيم الصلاه، الله دي اكومبليسي لا بريير، واش عندك اختيار؟ غتقول نصلي ما نصليش، هذا اجبار مفروض عليك. لو فوزيت اوبليجي، دونك هو امر يفيد الاجبار، يفيد. ثانيا ملي كنتكلم مع الله سبحانه وتعالى كنقول ليه الله باردوني موا، اغفر لي، اغفر لي، هذا فعل امر، ولكن شنو هو المعنى ديالو؟ شنو هو ماذا يفيد؟ واش انا غنعطي امر الله سبحانه وتعالى؟ راه هو الخاص يعطيني امر، يعني يفيد الدعاء، يفيد الدعاء. ثالثا شي واحد مريض مثلا كنقول ليه فافوار لو ميدسان، سير شوف الطبيب، سير، هذا امر، اذهب الى الطبيب. واش كنجبرو او عنده اختيار؟ بغى يمشي ما بغاش يمشي، كنقولوا على خاطرك انت وخاطرك، اللي حبت خاطرك، بغيتي تمشي بغيتي تمشي، هذا كتسمى نصيحه. نشوف الطلب الاول ديال النصيحه، هذا مريض عنده اعراض ديال كورونا فيروس، غيقول لك tu as un conseil à me donner? Vous avez un conseil à me donner? Que puis-je faire? Que puis-je faire? Qu'est-ce qu'il faut faire? دونك ثانيا اش كنستعملو؟ قلنا الاول الامر، ثاني كنستعملو il faudrait. il faudrait كيتبعو الانفينيتيف. il faudrait faire le test contre covid 19، خاصك دير تيست. il faudrait او tu devrais، هادو كيتبعهم الانفينيتيف. tu devrais faire، il faudrait faire، il faudrait faire des analyses de sang، خاصك دير تحليل ديال الدم. او بيان il faut، il faudrait، tu devrais، tu dois، tu dois هذا le présent، tu devrais هذا le conditionnel، il faut هذا le présent، il faudrait هذا le conditionnel. ما كنقولش je faut، هذا ديما هذا faut ديما كتكون مع il، اما devoir je dois، tu dois il doit. دونك نعم il faudrait faire le test contre covid، من المستحسن انك دير، يعني نصيحه مستحب. tu devrais مستحسن انك دير تحاليل الدم. il faut انا عندي اجبار ولكن يفيد النصيحه، بغيتي دير الماسك ديرو، بغيتيش ديرو ما ديروش. اما الا كنتي في المخزن في الطريق، مخزن، هذيك اجبار. tu dois éviter les contacts physiques، خاصك تجنب الاتصالات البدنيه. سيزيام moyen، il est préférable de، من المستحسن ان، il serait préférable de l'infinitif، il est préférable de voir un médecin، il serait préférable de voir un médecin. il vaut mieux، من المستحسن ان، il vaut mieux faire du sport، دير رياضة. il vaudrait mieux faire du sport، il vaut بحال il faut، ما يمكنش نصرفو مع je، هذا verb impersonnel. انصحك بي، je te conseille de، je te conseille de faire de la marche، دير المشي. je vous conseille de faire du sport، انصحكم او انصح شي واحد كنحتارمو المدير ديالي كنقول je vous conseille. او بيان pourquoi ne pas
علاش لا ما ديرش كذا وكذا؟ علاش ما ديرش كذا؟ بوكو نو با فوار ا ميدسان؟ بوكو نو با اشتي اون ميزون ا غادير؟ بوكو نو با جوتي لا سيغاريت؟ بوكو نو با بورتي لو ماسك؟ او بيان جي ان كونساي ا تو دوني، عندي ليك واحد النصيحه، فاد لا مارش، دير شويه الرياضه. جي ان كونساي ا فو دوني، فات دو لا مارش، فات دو لا مارش. نعاود، il est préférable de، il serait préférable de، المستحسن ان، il vaut mieux، il vaudrait mieux، مستحسن ان. je te conseille de، انصحك انصحك. je vous conseille de، انصحكم او اش واحد كان مدير ديالي، اش واحد مرتبه عليا كنقول ليه فو. لماذا لا تفعل كذا؟ pourquoi ne pas faire ça؟ pourquoi ne pas، نصيحه لدي نصيحه لك، j'ai un conseil à te donner، يعطيها لك، دير كذا ما ديرش كذا. جي ان كونساي ا فو دوني، نعطيكم نصيحه، ديروا كذا ما ديروش كذا. نتكلم على واحد الانسان هو مزيان، اخلاق ديالو مزيانه، ولكن الديفو ديالو ما كيحافظش على الصلاه، كيصلي وكيقطع او ما كيقومش لصلاه الفجر. غيطلب منك واحد النصيحه تعاونو انت متقي الله وكتحافظ على الصلاه. دونك اش غيقول لك؟ اي مون امي كو بويش فير بو بري ا لور، خاصني ندير باش نحافظ على صلاتي، نصلي في الوقت. او بيان كو دواج فير، كيس كو جو بو فير، كومون تي فا ميدي بور فير، دونك كيل كونساي تي مو دون، كيل كونساي بيان، كو فير بور بري ا لور. دونك شنو من نصيحه تعطيه؟ اما غتعطيه امر، اما غتقولي تي دوا، تي دوفري، il faut، il faudrait، علاش ما دير كذا، انصحك بفعل كذا. مثلا امر غتقولي نعس بكري باش تفيق بكري، دورتو نو دور با طار، ما تعطلش في النعاس. او بيان ريغل طون ريفي، حاول تريغل لالارم لي ريفي ديالك. او بيان كنقولوا طلب من امك تفيقك، دوموند ا تا مير دو تو ريفي، دوموند ا تا مير دو تو ريفي، يعني كنصحو كنعطيه امر. او بيان خاصك دير خاصك ما ديرش، tu devrais régler le réveil، خاصك تريغل ريفي، tu dois régler le réveil، tu dois régler le réveil. او بيان il faut، il faudrait، il faut prier Allah pour te soutenir، حاول دعي الله في صلاتك باش يعاونك، باش يعاونك حفاظ على الصلاة. علاش ما دير كذا وكذا؟ pourquoi ne pas le demander à ton père، علاش ما تطلبها من باك؟ pourquoi ne pas le demander à ton père؟ je te conseille d'avoir une bonne compagnie، انصحك بان تكون لك رفقة جيدة. او بيان je te conseille de bien choisir tes amis، خاصك تختار مزيان صحابك، تختار مزيان صحاب، لان كنقولوا مع من شتك شبهتك، كي سو غوسومبل سو سومبل، الناس اللي كيتشابهوا كيجتمعوا، لي بيرسون كي يوم لي ميم بونشون سو غاسومبل، سو غاسومبل. وي بيان